بول گرو نانڪ ديو ڪي جئي. سائين ليڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. ڪهڙو نه مٺڙو آهي پرماتما جو نالو، پرماتما جو نالو، اوندهه ۾ ڏي اجالو. ڪهڙو نه مٺڙو آهي لالا راج جو ته نالو، لالا راج جو ته نالو، اوندهه ۾ ڏي اجالو. گوپي چند کي گيان آيو، ماتا ميڻا ٻڌايو، شري رام جي ڀڄن بن جيون آهي اجايو، جيون آهي اجايو. رک تاٽ تون به تنهنجي، ترشنا کي ڏيئي تالو. رک تاٽ تون به تنهنجي، ترشنا کي ڏيئي تالو. پرماتما جو نالو اوندهه ۾ ڏي اجالو. ڪهڙو نه مٺڙو آهي ماتا صاحب جو ته نالو، ماتا صاحب جو ته نالو، اوندهه ۾ ڏي اجالو. گنڪا کي گيان آيو، اهليا به آنند پايو، گوپين به شام پٺيان گهر ٻار هو ڀلايو، گهر ٻار هو ڀلايو. ميران به نام مد ۾ پي وئي زهر جو پيالو، ميران به نام مد ۾ پي وئي زهر جو پيالو. پرماتما جو نالو اوندهه ۾ ڏي اجالو. ڪهڙو نه مٺڙو آهي اما صاحب جو ته نالو، اما صاحب جو ته نالو، اوندهه ۾ ڏي اجالو. جنهن کي آتاس اهڙي، ترندو به سوئي پهرين. ماڌو بنا ڀڄن جي زندگي آ زهر جهڙي، زندگي آ زهر جهڙي. ٻيا به نشا گهڻا اٿئي، پر هن جو نشو نرالو. ٻيا به نشا گهڻا اٿئي، پر هن جو نشو نرالو. پرماتما جو نالو اوندهه ۾ ڏي اجالو. ڪهڙو نه مٺڙو آهي دادي صاحب جو ته نالو، دادي صاحب جو ته نالو، اوندهه ۾ ڏي اجالو. ليڻا رام جو ته نالو اوندهه ۾ ڏي اجالو. भगवान की। श्री सतगुरु भगवान की जय। हे शेवक, जेकॾहिं तुंहिंजे सम्झ में कोई कमु सुठो बि हुजे, मगर सतगुरनि खे पसंदि न हुजे, त उन कम करण सां तुंहिंजो भलो न थींदो। पाण भले पंहिंजे लेखे सही हुजूं, कोई कमु पाण खे ईअं लॻंदो हुजे हे जेको कमु मां कयां थी उहो सही थी कयां, सुठो थी कयां, पर अगरि गुरूअ खे नथो वणे त उहो न कजे। हुन में चए थो तुंहिंजी को भलाई कान्हे, छो जो हुननि खे ख़बर आहे असांजी छा में भलाई आहे। माना मतिलबु हुनजे रज़ा ते राज़ी रहणो आहे, जीअं उहे चवनि ईअं असांखे करणो आहे, वचन ऐं आज्ञा ते असांखे हलणो आहे। तूं सभई शास्त्र यादि करे भले खणी ख़ुशि थी, मगर सची ख़ुशी त तॾहिं मिलंदई जॾहिं सतगुरनि जो फरमायल वचन हिरदे में रखंदे। भले सभु शास्त्र पढ़ी यादि करे छॾियऊं, पर जेको सची ख़ुशी उन मां मिलंदई जॾहिं शांति, ओम शांति कयो। हेलो भाऊ, भाऊ पंहिंजे मर्ज़ीअ सां खणी केॾो बि असां कयूं, शास्त्र पढ़ी यादि करे छॾियूं, सभु वाते वेणे अची वञनि, केॾा बि शुभ कर्म कयूं, विर्त नेम कयूं, पर जेसिताईं हू हुनजे ॿुधायल आज्ञा सां न हलंदासीं, हुनजा वचन न खणंदासीं, तेसिताईं चए थो सची शांती बि न मिलंदई तोखे। छो जो सतगुरु राज़ी न हूंदो त असांखे शांती किथां मिलंदी? हुनजे वचननि ते हलंदासीं, हुनजी आज्ञा मञींदासीं त हू ख़ुशि थींदा नि, त असांखे अंदरि में शांती मिलंदी। हुननि जे चवण खां सवाइ, हुननि जे ॾिनल राह खां सवाइ असां ॿियो कुझु न कयूं। मतिलबु छो जो संतनि जो, सतगुरनि जो वचन उन ॾींहुं ॿुधायोमांव, दुर्दर्गाई वचन हूंदो आहे। जीअं साहिबनि जी बाणी कीअं अखंड पाठ साहिब रखंदा आहिनि नी, त संत ईअं चवंदा अथव, तव्हांजे दुर्दर्गाई बाणीअ जो पाठ साहिब रखियो आहे। त सतगुरनि जा वचन बि दुर्दर्गाई वचन आहिनि, हिननि खे घटि न सम्झूं, ॾाढा वॾा आहिनि हुननि जा वचन, पर अञा आहे न असां उन्हनि ॻाल्हियुनि में कचा आहियूं, नथा सम्झूं उन्हनि जे वचननि खे, उन्हनि जो सार नथा सम्झूं त छा था चवनि। पोइ ॿिचित्या थी था पऊं। जेकॾहिं तूं सतगुरनि खे कर्ता धर्ता सम्झी करे निमरता सां ज़िंदगी गुज़ारींदे त मनुष्य जनम जो सचो लाभ हासिल कंदे। कर्ता धर्ता हुनखे सम्झूं, माना पंहिंजी तुर बि न हलायूं कंहिं बि ॻाल्हि में, जीअं उहो करे वाह वाह, जीअं उहो करे वाह वाह, जेको बि करे ऐं करण वारो आहे बि उहो, ॿियो केरु आहे छा? केॾा बि सवें सेठियूं हुजनि शाहूकार। हिकु मंदर जे ॿाहिरि ॿ भिखारी वेठा हुआ, हिकिड़ो साॼे पासे हिकिड़ो खाॿे पासे। जेको साॼे पासे वेठो न, उहो रोज़ चवंदो भॻवान तो वटि इलाही अथई, कुझु मूंखे बि ॾे। उन मंदर में हिकिड़ो सेठ बि रोज़ ईंदो हो, जेको खाॿे पासे वेठो हूंदो नी, उहो सेठ खे रोज़ चवंदो, सेठ तोखे भॻवान इलाही ॾिनो अथई, मूंखे बि कुझु ॾे। सेठ जो ॿुधई त हाणे सेठियुनि खे त पंहिंजी वाहवाही खपंदी आहे नी, भई मुंहिंजी नेकी थो करे। त घर अची ऐं नौकरनि खे चए थो त ته هي جيڪو بکاري جيڪو کاٻي پاسي ويٺو اٿو نه، ان کي هڪڙو مٽڪو کيرڻيء جو ڀري ۽ ڏئي چوس. ان ۾ اندر سونيون گينيون وجهي ڏنئيس. هي کڻي آيا، ان کي ڏنئي اچي چئي سان هي سيٺ ڏنو اٿئي. هو ڏاڍو خوش پيو ٿئي. هن بکاريء کي چئي ٿو، ڏٺئي، توکي روز چوندو آهيان، ڀڳوان ڪونه ڏيندئي. هن سيٺ کان گهر. مان هن کان گهريو ته ڏس ڏنئي نه، تون بک تي ئي ويٺو آهين، ويٺو هج هاڻي. هاڻي ايڏو مٽڪو کيرڻيء جو ته هي پي نه سگهي. جيتري پيتئين، باقي جيڪا بچيس اها هن بکاريء کي ڏنئي. چيائين، سان تون به پي، تو جهڙو ڪير ٿئي، وٺ. هن پيتي کيرڻي، گهر کڻي مٽڪو هلي ويو ته هيٺان سونيون گينيون نڪتس. ٻيو ڏينهن ٿيو ته سيٺ آيو. هن جو روز نيم هوندو مندر ۾ ايندو هو. آيو روز سيٺ مندر ۾ ته ڏٺئي ته هو کاٻي پاسي وارو بکاري اتي ئي ويٺو آ ۽ هو آهي ئي ڪونه. ته چيس، ڪر خبر، مان توکي کيرڻيء جو مٽڪو ڪلهه موڪليو، پوء توکي نه مليو ڇا؟ چيائين، ها سيٺ، تنهنجي ديا سان مليو. مان کيرڻي پيٽ ڀري کاڌي. چيس، پوء ٻي ڪاڏي ڪئي؟ چيس، ٻي وري هي جيڪو ويٺو هوندو آهي نه مون سان گڏ، جيڪو ڀڳوان کان پيو روز گهرندو آهيان، گهرندو آ، چوندو آهيانس، ڀڳوان ڪونه ڏيندئي، ههڙا سيٺيون ڏيندئي. مان توهان کان گهرندو آهيان ته توهان مون کي موڪلي، پر پوء مان اڌ پيتي، اڌ هن کي ڏني ته هي کڻي هلي ويو. ته سيٺ چيائينس، پوء اهو ڀڳوان کان گهرندو هو نه، ته هن کي ڀڳوان ئي ڏنو. تون مون کان گهرندو هئين، مان توکي ڪجهه نه ڏئي سگهندم. پوء هن کي ڳالهه ڪري ٿو ته مان هن ۾ سونيون گينيون وڌيون هيون. ته ڏيڻ وارو اهو آهي، چئي ٿو تون به ڪرتا ڌرتا انهي کي سمجهه. اسان ڪجهه ڪونه آهيون. ڪجهه به نه ڪري سگهنداسين. مليو ساڳو هن کي. ڇو جو اهو انهي ڀڳوان تي رکيو. ته اسان به انهي کان گهرون، ڀڳوان کان بس. جيڪا دانهن ڏيڻي هجي نه انهي در تي ڏيون. ٻيو ڪير دنيا جا ماڻهو نه ٻڌندا. دنيا جي ماڻهن کي ٻڌائينداسين ني ته اهي هيٺ ڪيرڻ جي ئي ڪندا ته هي ڪيئن ڪري، ايترو اوچو به ڇو آيو آ. سڀ ماڻهو هينئر ائين آهيون، انهي ۾ اسان به اچي وياسين. ڪنهن کي ائين مٿي چڙهندو ڏسي نه ٿا سگهون. مان سڀني کان مٿي هجان. ائين نه ٿيندو. جيڪو جيترو ڪندو ايترو پائيندو. جيڪي مٿي چڙهيا آهن، دنيا ۾ ٻاهر ئي ڏسون، ڀلي ٻاهرين دنيا جيئن آهي ائين اندر آ. هن پاسي به جي جنهن جيتري محنت ڪئي آ ته ايترو پاتو اٿن پرماتما کي، ايترو ويجهو انهن ڏٺو آ. دنيا ۾ به ته ڏسون ٿا ني جنهن جيتري محنت ڪئي آ ايتري سڦلتا پراپت ڪئي اٿن. ته اسان کي انهن جي محنت ڏسڻ نٿي اچي، انهن جي سڦلتا ڏسڻ اچي ٿي. ته بازار ۾ آيو ته هاڻي پوء ايڏو ڪيئن سڦل ٿي ويو؟ پر جيڪا هن محنت ڪئي اها نه ڏسنداسين. بنا محنت ڪجهه به نه ملندو. ته اسان کي محنت، ڪوشش، ادم جاري رکڻو آهي، اهو نه ڇڏڻو آهي. ڪندا اچو. سوامي وويڪانند به چيو آهي نه جيستائين منزل تي نه پهچو تيستائين پنڌ نه ڇڏيو. هلندا هلو، هلندا هلو. جيڪڏهن تنهنجي اندر اهڙي اڇا آهي ته سنسار ۾ سڀ مون کي سٺو سمجهن ۽ سٺو چون ته تون آتم گيان کان لکين ڪوهه دور آهين. سچي ڳالهه آهي ني. سٺو پاڻ کي نه سڏائڻو آ. جيترو ٿئي پاڻ کي گهٽ هيٺ ڪرڻو آ، هيٺ ڪرڻو آ بس. ائين نه ته مان ڪجهه آهيان. جي تون ائين چاهين ڀئي ٻيا سڀ مون کي سٺو چون، منهنجي ساراهه ڪن، منهنجي نيڪي ڪن ته آتم گيان کان سوين ڪوهه پري آن. ته اهي سوين ڪوهه اسان ڪيئن پنڌ ڪري سگهنداسين؟ ايڏو پري جو بيٺا آهيون ته ڪيئن پهچنداسين؟ پوء ته آتما جو درشن پائي ئي نه سگهنداسين. ته اهي ڳالهيون پري ڪرڻيون آهن اسان کي. مان سٺي آهيان. سٺا آهيون ئي ڪونه. سٺو هڪڙو ستگرو آ بس. ان کان سواء ڪوئي به سٺو ڪونهي. انهي جي ساراهه ڪنداسين نه ته اسان اڳيان وڌندا اينداسين. جيڪڏهن تو وٽ ڌن آيو ۽ هليو ويو ته گهٻراء نه، مالڪ تنهنجو ڌيرج پرکي رهيو آهي. ڌن آيو ۽ هليو ويو ته چئي ٿو گهٻراء نه، اهو به ڌيرج ٿو پرکي، پريکشا ٿو وٺي اهو ته ڏسان ڪٿي بيٺو آهي. ٻاهريون ڌن ته آهي ئي ائين، ڪيڏي مهل آهي ته ڪيڏي مهل ناهي. چوندا آهن ني مايا ڪيڏي مهل مٺ ۾ ڪيڏي مهل ڀاڪر ۾، اڄ منهنجي سڀاڻي تنهنجي. هي سڀ ائين ئي آ. ته چئي ٿو انهي ۾ گهٻراء نه. انهي کان سواء به ڪم هلندا. پريکشا ڏيڻي آ اسان کي. تيڏي مهل به ڌيرج ڌاري هن کي پرارٿنا ڪرڻي آ ته سائين پريکشا تون وٺين ٿو ته پاس به تون ڪجان. مون کي طاقت ڪانهي. ٻار ڪيئن پيپر لکڻ ويندا آهن ته چوندا آهن ني ته سائين کي ياد ڪجان، سائين لکندئي پيپر. چوندا آهيون ني ته اسان جا به پيپر آهن. ته تيڏي مهل اسان کي به ته چوڻو آهي نه. اهو تڏهن چئي سگهنداسين جڏهن اسان کي پڪو وشواس هوندو. پاڻ تي ڪجهه نه کڻون ته مان ڪندس. اسان ڪجهه نه ڪري سگهنداسين. تر دک نه ٿا سهي سگهون. سهي ٿا سگهون؟ تر مٿي جو سور به نه ٿا سهي سگهون. ته ايڏيون پريکشائون ڪيئن ڏئي سگهنداسين؟ تيڏي مهل هن کي پرارٿنا ڪرڻي آ، هن کي اڳيان ڪرڻو آ بس. ۽ هر ڪنهن ڪم ۾ مان ته ائين چوندي آهيان هن کي اڳيان ڪيم، تون اڳيان مان پٺيان. هو اڳيان هلندو ايندو ته اسان ڌڪو نه کائينداسين، ٿاٻو نه کائينداسين، سڌا سڌا هلندا هلنداسين، هن جي پٺيان جو هلڻو آ، ڪجهه ڏسڻو ئي ڪانهي صحيح رستو آ يا غلط رستو آ. هو ته صحيح رستي تي ئي وٺي هلندو، غلط رستي تي ته وٺي ڪونه هلندو. ائين هلڻو آ اسان کي، اسان کي پاڻ نه ڄاڻائڻو آ پاڻ کي. سڀ مون کي ايندو آ. نه، مون کي ڪجهه نه ايندو آ بس. جيڪڏهن هڪ مالڪ کان سواء ٻي ڪنهن به چيز جو فڪر نه ڪر، نه ته ٿوري خوشيء سبب گهڻو غم سهڻو پوندئي. هڪ مالڪ کان سواء ٻئي ڪنهن به فخر نه ڪر. مالڪ جو ئي فخر ڪيم ته اسان جي مٿان هو شهنشاهه جو هٿ آ، اسان ڇا جي چنتا ڪيون؟ ٻي ڪنهن به شيء جو فخر نه ڪيون، مون کي بنگلو آ، مون کي گاڏي آ، مون کي ايڏو پئسو آ، مون کي پٽ آهن، انهي جو فخر نه ڪيون، ڇو جو اهو رهندو ڪونه، اهو فنا ٿي وڃڻو آ. پر هي نام ته قائم آ نه، اهو سچ آ، نج آ، اهو ڪڏهن ناس ٿيڻ جو ناهي. انهي جو فخر ڪيم ته مان ڏاڍي ڀاڳن واري آهيان جو گروء جو هٿ منهنجي مٿان آهي، منهنجو گرو ڪيل آ ته اهو وٺي هلندو. ڪيڏو به اونداهو رستو هجي ۽ جتي پاڻ کي هلڻو آ اتان جا ڪوهه ته ڳڻي نه ٿا سگهجن يا رستو ڪهڙو آ اها به پاڻ کي خبر ڪانهي پر گرو ڪيل هوندو نه ته گرو وٺي هلندو آ. پنهنجن ٻارن کي گرو پاڻ وٺڻ ايندو آ، پوء ڇا جي چنتا ڪيون؟ هو بادشاهن جو بادشاهه آهي. ڪهڙا به وڏا راجائون مهاراجائون هن جي در تي جهڪن ٿا، پر انهي کي اسان سر تي ويهاريون، اسان ان جي چرنن ۾ ويٺا هجون بس. مري مٽي ٿي وڃو. ڪجهه ڪونه آهيون اسان، I am nothing. ائين پاڻ کي ڪنداسين نه ته ان جي در تي قبول پونداسين. شل قبول پئون. پر اسان کي من ۾ ائين آهي I am something. اتي اهو نه هلندو. هي جيئن ماتا جن چئي ويا نه ڀئي هن ۾ تر سوڌي ترڪڻ آ. هن رستي ۾ آهي تر سوڌي ترڪڻ. ڪيڏو به مٿي چڙهي ويا هجو نه ڪيڏو به ڪيو هجي ته به ڏڪندا رهو. ڪت به ڪنب به تورڻ وارا تکا اٿئي. ماتا جن چوندا اهو ڏاڍو چوندا ڪت به ڪنب به تورڻ وارا تکا اٿئي. معنيٰ ڪر به ۽ ڏر به، ڪت معنيٰ ڪندو به اچ، ڪنب معنيٰ ڏر به. ڊڄندا اٿئون هن در تي. الائي ڪير ٿو اتي پاس پئي خبر ڪانهي. الائي ڪنهن جي شيوا اتي قبول ٿي پئي. پوء ڪهڙي به هجي تن جي، من جي يا ڌن جي. اسان کي اها خبر ڪانهي ته ڪير ٿو هن کي وڻي. آهين ڇاتي الائي راضي، تنهنجي اٽپٽي آهي باجي. هن جي اٽپٽي باجي آهي. هو ڇاتي راضي ٿو ٿئي، ڪنهن سان راضي ٿو ٿئي، اها اسان کي خبر ڪانهي. ته سدائين ائين ڏرندا رهون. جيترو وڌيڪ جيتريون وڌيڪ اڇائون وڌائيندين، اوترو وڌيڪ دکي ۽ اشانت رهندين. جيتريون اڇائون وڌائينداسين، ايترا اشانت رهنداسين ۽ دکي به رهنداسين. ڇو جو اڇائون ته ڪڏهن ڪنهن جون پوريون ٿيڻ جون ئي ڪانه آهن. اڇائون پاڻ کي پورو ڪري ڇڏينديون آهن. ته اڇا کي ج ختم ڪري ڇڏڻو آ، ان جو تياڳ ڪري ڇڏڻو آ ته پوء پاڻ ئي سڀ ملندو. هڪ دفعو ڇڏي ته ڏسون. پر اسان جي هڪ اڇا پوري ٿي ٿئي ته چار ته ٺاهي رکنداسين اڳ ۾. هي پورو ٿئي ته پوء هي چونديمانس، هي پورو ٿئي ته هي چونديمانس. ڇو جو هو ديالو داتار آ نه ته اسان مٿي چڙهي ويا آهيون. سڀ مڃي ٿو. جيئن چئونس ٿا ائين ڪري ٿو. ته اسان کي به ائين ڪرڻو آ جيئن هو چئي. ته پوء هن کي ڏاڍا وڻنداسين. آگياڪاري ٻار ڪيڏو پيء کي وڻندو آ. وڻندو آ نه؟ ته اسان کي به ائين ئي هلڻو آ، آگياڪاري ٻارن وانگر، جيئن چئو. اوچي پد هٿ ڪرڻ لاء ڪوشش ڪرڻ جي بجاء ستگرو جيڪي سڀ کان وڏا آهن، تن جي حڪم مڃڻ سان وڏائي پنهنجو پاڻ ئي ملي ويندئي. اوچي پد هٿ ڪرڻ لاء اسان محنت نه ڪيون ته مون کي وڏي ڪرسي ملي، وڏو پد ملي، مون کي ماڻهو وڏو چون، پلنگ تي ويهارين، مون کي سٺو چون. انهي لاء اسان ڪوشش نه ڪيون. پر هن جي چوڻ موجب هلنداسين، هن جا وچن کڻندا اينداسين، هن جي آگيا موجب هلنداسين ته پد پاڻ ئي سامهون کان ايندو آهي. ڇو جو هنن کي ڪجهه ڏيڻ ۾ دير آهي ئي ڪانه، هن جي لاء سڀ اک چنب جي ڳالهه آهي. هو ڪجهه به ڪري ٿا سگهن. رنڪ کي راجا ائين هڪ پل ۾ بڻائي ڇڏيو ته هنن کي ڪهڙي دير لڳندي. ته اسان انهي کي خوش ڪرڻ جا يتن ڪيون، اها ڪوشش ڪيون. پنهنجي لاء نه ڪيم ڪجهه ته مون کي مان ملي، عزت ملي، پوء پاڻ ئي ملندي. اسان ڪائي تمنا نه رکون. سنتن سڀ تياڳ ڪري ڇڏيو آهي. سڄي دنيا هنن جي اڳيان پٺيان ائين ارد گرد گهمي ٿي. من متڙي جي گهڻي عمر کان گرو مت انوسار هلڻ واري جي ٿوري عمر به سٺي آهي. من مت جي ڪري ڀلي گهڻو جيئون، وڏي عمر ملي، پر انهي کان تنهن کان گر مت تي هلي ڪري ٿوريء ئي عمر ۾ اسان پنهنجي زندگي پوري ڪري ڇڏيون نه اها سٺي آ چئبو، اها بهتر ٿيندي، اسان کي سٺو اسٿان ڏيندي اها. باقي من مت تي هلنداسين پوء ڀلي ڪيڏو به جيئون. پوء راوڻ وانگر پيا ڦٽنالتون وجهندا. اهو من مت تي پيو هلي نه. ڪيڏو پيا سڀ سمجهائينس، ڪنهن جي ٻڌي پيو؟ ڪنهن جي به نه پيو ٻڌي. ته اسان من مت تي نه هلون، گر مت تي اسان کي هلڻو آهي. ڀلي پوء ٿورو جيئون، پر سٺو ته جيئون نه. ڪوشش اسان کي اها ڪرڻي آهي. وڀيشڻ رام جي مڃي ته ڪيڏو وڀيشڻ کي اڃا سڀ ياد ٿا ڪن ۽ راوڻ کي اڃا تائين هر سال ساڙيون ٿا. چون ٿا اندور جي پاسي ايم پي ۾ هڪڙو مندر آ هنومان جو. هنومان جا ته ڏاڍا مندر آهن ني. پر اتي هڪ انوکي مورتي رکيل آهي هنومان جي، اونڌي، سر هيٺ پير مٿي ۽ انهي مورتيء جي ايڏي مانتا آهي، ايڏي مانتا آهي جو جيڪو اتي مانتا ڪري وڃي نه اهو سڀني جو پورو ٿو ٿئي. اها الٽي مورتي انهي ڪري رکي اٿن ته جڏهن رام ۽ راوڻ جي يڌ پئي هلي نه، تڏهن اي راوڻ رام کي ۽ لڇمڻ کي پاتال لوڪ ۾ وٺي ويو هو. اهو سڀني ٽي ويء ۾ ڏٺو هوندو. اي راوڻ رام ۽ لڇمڻ کي رات جو پاتال لوڪ ۾ وٺي ويو بيهوش ڪري. هنومان کي جڏهن خبر پئي، پهرو به هنومان پيو ڏئي پر تڏهن به خبر ڪونه پيس ته اي راوڻ هنن کي وٺي ويو آهي. هنومان کي جڏهن خبر پئي ته رام ۽ لڇمڻ آهن ڪانه، هتي سمهيا پيا هئا. هن ڌيان ڌاري ڏٺو ته اهي راوڻ پاتال لوڪ ۾ هنن کي وٺي ويو آهي ته هي به پاتال لوڪ ۾ وڃي ٿو. پاتال لوڪ ۾ جيڏي مهل هي وڃي ٿو نه ته ڏاڍي اتي سوڙ هئي. هي سڌو وڃي نه پيو سگهي ته اتي اونڌو ويو آهي. انهي پاتال لوڪ ۾ هنن کي وٺي آيو رام ۽ لڇمڻ کي ۽ راوڻ کي ماري ڪري ته اتي مندر ٺاهيو اٿن. اتي ائين اونڌي مورتي معنيٰ رکي اٿن هنومان جي. ۽ هنومان ته ڏاڍو رام کي ڏاڍو پيارو هوندو آهي ني. چوندا آهن هنومان اڃا تائين آهي، هنومان ويو ڪونهي. هنومان چرنجيوي آ. نارد مني ۽ هنومان اهي ٻئي آهن اڃا. ڪيترا به جڳ گذري ويندا ني پر هي هوندا. ڪم به اهڙا ڪيا اٿائينس. هنومان ڀلي پاڻ ڪرايا اٿئي، اهي رام کان سواء ٿوري ڪري سگهندو. پر تڏهن ڏاڍو هنومان کي مٿي ڪيو اٿئين. آگيا جيئن جو تيئن مڃي اٿئين، جيئن چيو اٿئينس. ته انهي ڪري هن کي پاڻ کان به مٿي درجو ڏنو اٿئين. دنيا چلي نه شري رام ڪي بنا، رام جي چلي نه هنومان ڪي بنا. ايڏو مٿي معنيٰ ڪيو اٿئين هنومان کي. ڇو جو هو آگياڪاري ٻار هو. پنهنجو پرائو ڪجهه ڏسي نه پيو. منهنجو ڇا ٿيندو اهو نه پيو ڏسي. ٻيو ته ڪير هن کي هو ڪونه اڳيان پٺيان. پر پنهنجي سر جي به نه پيو ڪري نه. جيئن رام چئي، جيئن ماتا چئي. فقط شرير جو ڌيان رکڻ ۽ آتما جي طرف کان غافل رهڻ اگيانتا آهي. خالي سرير ۾ پورا نه هجون، آتما جو به ڌيان رکون. سرير جي سڀ خبر پئي ٿي ته لٽو ڪپڙو سٺو کپيس سرير کي، جيڪو رواجي هجي اهو پايون، سينگار ڪيون سٺا، ميچنگ پايون. ان ميچ پائي وينداسين ڪٿي به وينداسين ته چونداسين نه ٿو ٺهي. اهو معنيٰ ٿيو سرير جو ڌيان رکڻ ۽ من جو به اسان ڌيان رکون ٿا. من ڪيڏي ڪيڏي مهل اداس ٿي پوندو آهي ته ٽي وي ڏسنداسين، فون کڻنداسين، ڪٿي ٻاهر چڪر لڳائڻ وينداسين، ڀئي من کي ٿورو آنند کپي، کپي ني؟ چوندا آهن من وندرائڻ لاء ڪجهه کپي. سرير جو به ڌيان ڪيون ٿا، من جو به ڌيان ڪيون ٿا، پر آتما جو ڌيان نه ٿا ڪيون ته آتما کي ڇا کپي؟ آتما جي خوراڪ اهي نام سمرن ۽ اهي ست ستسنگ. انهي کان سواء آتما ڪمزور ٿيندي ويندي آهي، اهي مرجهائجي ويندي آهي. ان کي جيڪو کپي اهو ملي نه ٿو، سرير کي ڪجهه نه ٿو ملي، کاڌو پيتو ٽائيم سان نه ڏينداسينس ته ڪمزور ٿي ويندا آهيون ني، چوندا آهيون ني اڄ ورت رکيو هو ڀئي. هڪ ڏينهن ورت ٿا رکون ته چئون ٿا ڪمزوري ٿي اچي وڃي. اهو به ورت ڪهڙو رکندا آهيون؟ اها سڀني کي خبر هوندي، ٻڌايانو نه ٿي. تڏهن به چئون ٿا ڪمزوري ٿي اچي وڃي، ڀلي کير جا گلاس پيتل هجن، فروٽ کاڌل هجن. روٽيء کان ته وڌيڪ کائي ڇڏيندا آهيون. تڏهن به چونداسين ورت رکيو آهي. ته آتما کي به ته خوراڪ کپي نه. ڀلي سرير کي به ڏيون. اسان تي ته ورتن جا ٻنڌن ئي ڪونهن، سائينء ڪونه رکيا آهن. چوندا ڀري پيٽ ڀڳوان ملي ته بکن ڪڍڻ جو ڪهڙو ضرور. پر انهي ڀڳوان هٿ ڪرڻ جا اپاء ته ڪيون نه. ڀلي ڀري پيٽ ڪيون، پر اهي ڪيون ته سهي نه. ڪين خالي کائي پي مست رهون بس. ڪجهه ته پنهنجي لاء به ڪيون ضروري آ جيڪو جيڪا اتي اسان کان پڇا ٿيندي ته ڇا ڪري آيو ايترو ته پڇندا نه ته ڇا ڪري آيو. ٻار اسڪول مان ٿا ٿي اچن ته به پڇو ٿيون ته ڇا لکي آئين اڄ ڇا ٽيچر ڪرايئي. ته اسان کان ڀڳوان ايترو به نه پڇندو ڇا ته توهان کي مان هيڏي زندگي ڏني، ههڙو انمول مانش جنم ڏنومانو، ههڙو ڪل ڏنومانو، ڪٽنب ڏنومانو، ههڙا سهڻا ستگرو ڏنامانو، ڪامل گرو. ته ايترو ته هن جو به حق آهي نه جو پڇي ته ڇا ڪري آيو. ستگرن وٽان توکي سچي ڌن جي پراپتي ٿي سگهي ٿي، پر انهن وٽان جيڪڏهن تون ڪوڙي ڪوڙي ڌن پراپتيء لاء ڪوشش ڪري رهيو آهين ته پاڻ کي نقصان طرف گهيلي رهيو آهين. پاڻ کي نقصان ۾ ٿا وجهون، ڪوڙو ڌن ٿا ان کان گهرون ته چئي ٿو سچي ڌن جي پراپتي توکي ٿي سگهي ٿي، پر اسان اهو سچ کي ڇڏي ان ڪوڙ ۾ بس ريجهيا ويٺا آهيون، اهو پيا ٿا گهرونس، ته به هو ته چوان ٿي اهڙو ديالو داتار آ جو هو ته ڏيندو ٿو وڃي اسان کي جيڪو گهرونس ٿا. سڀ ڏنو اٿئين، ڪنهن کان به ونچت رکيو اٿئين ڇا؟ ڪائي ڪمي ڏني اٿئين ڇا؟ پوء به اسان هن کي وساري ويهي رهون. ڪجهه ته پاڻ تي به شرم اچڻ کپي اسان کي. ناسوان سکن لاء دائمي سکن کي ٿڏي ڇڏڻ مورکتا آهي. ناسوان سکن لاء دائمي سکن کي اسان ٿڏي ٿا ڇڏيون. پنهنجي ڀاڳ کي پاڻ ڌڪو ٿا ڏيون ته اها مورکتا آهي وڏي چئي ٿو. اسان کان مورک ٻيا وري ڪهڙا هوندا. ڏسندي هوندي، خبر پوندي هوندي، سڀ سمجهه هوندي اوڏي گهيلجندا ٿا وڃون. هو ته گهڻئي اسان کي بچائڻ جي ڪري ٿو. تڏهن به اسان مها مورک اهڙا آهيون جو اوڏي ڌيان نه ٿا ڏيون. سنسار جي ڀڙڪ تڙڪ وڄ جي چپڪي وانگر آهي. جيڪڏهن ان کي هٿ ڪرڻ جي ڪوشش ڪندين ته هٿين خالي پڇتائيندو ئي رهجي ويندين. وڄ جي چمڪ ڪيئن هوندي آهي، اها هٿ ايندي؟ ته چئي ٿو هي سنسار جي ڀڙڪ تڙڪ به ائين آ. انهي کي هٿ ڪرڻ جي ڪوشش نه ڪيون، اهي هٿ نه ايندا. پوء هي لوڪ به ويندو، اسان جو پرلوڪ به ويندو. پوء ٻنهي لوڪن کان وينداسين. تنهن کان هن کي هٿ ڪرڻ جي جيڪو سچ آ، نج آ، انهي کي هٿ ڪرڻ جي ڪوشش ڪيون. ته اسان جو هي لوڪ به سڌري، پرلوڪ به سهيلو. تون ستگرن جي چرنن ۾ شرڌا سان پرارٿنا ڪر ته مون بي سمجهه کي اها سمجهه بخشيش ڪريو جو مان سچ ڪوڙ جي پرک ڪري سگهان. سچي ڳالهه آهي نه اسان بي سمجهه آهيون اها پرک ڏيو پرک واري اک ڏيو ته سمجهي سگهون ته هي صحيح آهي غلط آهي. اهڙي چئي ٿو پرارٿنا ڪر هن جي چرنن ۾. گروء جي چرنن کان سواء جيئن هيء ٻڌو گروء جي چرنن جي پوڄا ڪنداسين ته جي ڀؤ ساگر تري سگهنداسين. ٻيو ڪوئي چاڙهو ئي ڪونهي. تون موت جي طرف تڪڙو تڪڙو وڌي رهيو آهين ۽ زندگيء جي طرف ڌيري ڌيري، تنهنڪري پنهنجي ويچارن کي بدلائي. بدلائي ڇڏيون پنهنجي ويچارن کي. اهي جيڪي ويچار اسان جا آهن اهي موت طرف ٿا وٺي هلن ۽ زندگيء جي طرف اسان ڌيان ئي نه ٿا ڏيون، اوڏي ڌيري ڌيري ٿا هلون. چئي ٿو هاڻي ئي پنهنجن ويچارن کي بدلائي ڇڏ. دنيا ۾ ڪيئن چئون ٿا ڀئي زماني سارو هلڻ کپي، وڏيون ويچارن کي نه بدلائينديون ته ڪونه هلنديون. چوندا آهيون ني ته وڏن کي به ويچار بدلائڻ کپن ته هي پاڻ کي به بدلائڻ کپن، پاڻ کي به سمجهايون ته مون کي هاڻي ڪيئن هلڻ کپي، مان هاڻي نام ورتو آ، گرو ڪيو آ، ستسنگ ۾ اچان ٿي ته مون کي هاڻي ڪيئن هلڻ کپي. ڏاڍي سوچي سمجهي هيء وک کڻڻي آ. جيئن اچي ائين نه. ڇو جو هينئر اسان ستسنگي آهيون نه ته اسان تي آڱر جهٽ کڄندي. ته ويچاري ويچاري اسان کي قدم کڻڻو آ ته ڪيئن هلان. ته هاڻي ئي پنهنجن ويچارن کي بدلائي ڇڏيون. پوء پڪا ٿي ويندا، پوء نه مٽي سگهنداسين. ٻڌون ته ڪجهه انهي جو کڻون، ان جو اپيوگ ڪيون. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. مون کي اهو ڏجانء وردان، تنهنجي وچنن تي وشواس رکان، تنهنجي وچنن تي وشواس رکان، مون کي اهي ڏجانء مهربان، مون کي اهي ڏجانء مهربان، جو اوم آنند جي چاش چکان، جو اوم آنند جي چاش چکان. هڪ پاسي هجي سک سنساري، ٻئي پاسي تنهنجو نشو هو. هڪ پاسي هجي سک سنساري، ٻئي پاسي تنهنجو نشو هو. گهوري ڇڏيان سڀ نشي ڀرسان، گهوري ڇڏيان سڀ نشي ڀرسان، لاهي ڇڏيان سڀ خرچو، پيارا لاهي ڇڏيان سڀ خرچو. رڳو ڪريان تنهنجو مان جان، رڳو ڪريان تنهنجو مان جان، تنهنجي وچنن تي وشواس رکان، تنهنجي وچنن تي وشواس رکان، مون کي اهو ڏجانء وردان، مون کي اهو ڏجانء وردان، تنهنجي وچنن تي وشواس رکان، تنهنجي وچنن تي وشواس رکان. گڏ رهين جائداد رهين، مون کي ڌرڻي پرواهه ناهي. تي اهو ڪجانء احسان، مون تي اهو ڪجانء احسان، تنهنجي وچنن تي وشواس رکان، تنهنجي وچنن تي وشواس رکان، مون کي اهو ڏجانء وردان. مون کي اهو ڏجانء وردان، تنهنجي وچنن تي وشواس رکان، تنهنجي وچنن تي وشواس رکان. ڪنيا کي جل ڪئي قدمن ۾، ڪامل تنهن کي چاڙهيو. پر مون کي گود ويهاريو. پر مون کي گود ويهاريو. نڪي ملڪ کپي نڪي مان، نڪي ملڪ کپي نڪي مان، تنهنجي وچنن تي وشواس رکان، تنهنجي وچنن تي وشواس رکان. مون کي اهو ڏجانء وردان، مون کي اهو ڏجانء وردان، تنهنجي وچنن تي وشواس رکان، تنهنجي وچنن تي وشواس رکان. اها ڏني اٿئي پڪڙي مون کي، تون مان جدا نه آهيون. اها ڏني اٿئي پڪڙي مون کي، تون مان جدا نه آهيون. هڪ مان ٿيا سين پيدا پريتم، هڪ مان ٿيا سين پيدا پريتم، هڪ ۾ سرت سمايون، پيارا هڪ ۾ سرت سمايون. ڇو هرکي ٿيون حيران، ڇو اداسي ٿيون حيران، تنهنجي وچنن تي وشواس رکان، تنهنجي وچنن تي وشواس رکان. مون کي اهو ڏجانء وردان، مون کي اهو ڏجانء وردان، تنهنجي وچنن تي وشواس رکان، تنهنجي وچنن تي وشواس رکان. مون تي محب ٿجانء مهربان، مون تي محب ٿجانء مهربان، جو آنند جي چاش چکيان، جو آنند جي چاش چکيان. ڏاڍو هاڻي هن ٻيڙي ۾ سڀئي چڙهو جنهن کي چتوڙ هلڻو هجي. هلندؤ ته سڀ ڪجهه ملندؤ. هتي به ملندؤ، گهر ويٺي به ڏيندا آهن ڏاتار، پر هلندؤ ته مزو ئي اور آ. چڙهو سنتن جي ٻيڙي ۾. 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 ٻيڙي چتوڙ ويندڙ آئي ري. ٻيڙي چتوڙ ويندڙ آئي ري. رنڪو به چڙهي ويو، پنکو به چڙهي ويو. رنڪو به چڙهي ويو، پنکو به چڙهي ويو. چڙهي ويا ڍول بجائي ري. بابا چڙهي ويا ڍول بجائي ري. چڙهو سنتن جي ٻيڙي ۾. چڙهو سنتن جي ٻيڙي ۾. نچندس مان ٽپندس. اندر ۾، مون کي آهن اوترا نه لڳ. او ڏاڏو ڏاڏي وٺي ايندو گهر ۾. او ڏاڏو ڏاڏي وٺي ايندو گهر ۾. ڦير پائي باٽا بوٽ پائي، راڻو سوٽ پائي، باٽا بوٽ پائي، او پٽڪ ٻڌندو منهنجو گهوٽ راجا، او پٽڪ ٻڌندو منهنجو گهوٽ راجا، او ڄاڃي ويندا گورون گوڙيندا، گورا ڳائي ويندا گورون گوڙيندا، او اڳيان وڄندا بينڊ باجا، او اڳيان وڄندا بينڊ باجا، مان ته مٿو ٽيڪائيندس اندر ۾، ڏاڏو لاڏي وٺي ايندو گهر ۾، او ڏاڏو لاڏي. شوڀا، او شوڀا اڙي اچ نه ڀلا جا سڀئي اڳيان جو هي اٿن ته گهر وارا نه اچو. ڀائي ڏيو هي گهمائي وئي هي مونکي ماسيء چيو. لڏندو ڪڏندو مور مينا پار ٿيو، شام مزار لاڏل منهنجو پار وٺڻ لاء تيار ٿيو، شام مزار لاڏل منهنجو پار وٺڻ لاء تيار ٿيو. ڪنوار ته ملندس بلبل جئي، صورت جنهن جي سهڻي، او نيڻ ته جهڙا نرن جهڙا، مورت من موهڻي. شابي لاڏل منهنجو جوڙل منهنجو، لڏندو ڪڏندو موٽر ميان سوار ٿيو. شوق مزاج لاڏل منهنجو ڪنوار وٺڻ لاء تيار ٿيو. موتين جو دس مٽ مٿي بوٽ لاڏل جو ڪارو، تيرن جو ٿس هار گلي ۾، سوٽ لاڏل جو سان. شابي لاڏل منهنجو جوڙل منهنجو، لڏندو ڪڏندو موٽر ۾ آ سوار ٿيو. شوق مزا اڄ لاڏل منهنجو ڪنوار وٺڻ لاء تيار ٿيو. ڪنوار وٺڻ لاء لاڏل منهنجو پائي آيو گهوڙي. اڳيان هلندس گيت ڳائڻ لاء لالا راج جي ٽولي. شابي لاڏل منهنجو جوڙل منهنجو، لڏندو ڪڏندو موٽر ۾ آ سوار ٿيو. شوق منجهان لاڏل منهنجو، لاڏا تنهنجي لاڏي پياري، او لاڏا تنهنجي لاڏي پياري، تون ۾ آ ڏاڍي سونهن واري، تون ۾ آ ڏاڍي سونهن واري، آهي هوء دل جي دلاري، آهي هوء دل جي دلاري، تون ۾ آ ڏاڍي سونهن واري، تون ۾ آ ڏاڍي سونهن واري. آ سنتوش واري ۾ بلڪل سچاري، مٺا تنهنجي لاڏي سگهن مان واري. آ سنتوش واري ۽ بلڪل سچاري، مٺا تنهنجي لاڏي سگهن مان واري. گهر ڀر ۾ ڪجانء هوشياري، او گهر ڀر ۾ ڪجانء هوشياري، تون ۾ آ ڏاڍي سونهن واري، تون ۾ آ ڏاڍي. ڀائي ڏاڏيء کي ڏهن ڄڻن جي جڳهه ڏيوس ته نه ٿي سگهندو. سنتوش واري اٿئي.